سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشنالي بيتسل ببزهلخمو سلامكم بزح ترفير اللي دق عبيت وي معري انكو عجما ناو شانالي بسلام مزاهم نايلو معنتي فيديو زغوون كعاني كم تلمج على تاو شرفي بزالي معداقا ويكعاو بحاولا إلوون بنا إثيوبيا نقد بانكي كامون بالعلمات أن زشرفا نايكلي بانكتات إنما نزل حبيرنا كرينا سكعبيدي في الزامة نختك كتاتلو بأخرتي عدم نشانالي حدش تزهونكم سابسكرايب نبرا زهونكم كعام لايك شير ناقوركم نخذ فرتها بتحتنا يلاو مباركز لو ما عندي تر خلتا ويكعا جانواري عسرتا زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار تشاينا يوان باوند سترلينج كويت دينار يونايتد عرب أميرات درهم سعود عرب ريال أومان ريال جوردان دينار بحرين دينار إسرائيل شكل وزات زبالنا كالرئي سناي زانحيت سناي مكتتال نزحلف كل التسلسل معلتي بدعمي إن أنا سقاني نيرو شرفي أنا ون أقرأ من قدي شرف كومزيك أنس كله كوس ناموس حاجز وكاد بالكال يلا تزاري بنيرة حذف لكم تسمعوا وتخليهم لو ما عندي بزيت زبنايو من قدي أبحنت ليس بتشا أبحنت دولار لعلي 3.50 وسخار نازلو 3.50 كلكم كله أبحنت ليت بتشايا بمجمرة أنريو ناي أمريكا دولار يخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 251 قرش ناتبي 6 سنتيمن شرف كله 100 دولار 15 شحن 160 مسألة دولار بناي أبيسينيا بانكي 252 قرش ناتبي 95 سنتيمن شرف كله 100 دولار 15 شحن كلتا 295 قرشن يمزألو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 288 قرشن ناتبي 86 سنتيمن كشرف كله 100 دولار 18 شحن 886 قرشن يمزألو مالتيو قصيلنا نريو يورو يخون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن ناتبي 8 سنتيمن كشرف كله 100 يورو 17 شحن 680 يمزألو يورو بناي جلوبال بانكي 280 قرشن ناتبي 51 سنتيمن كشرف كله 100 يورو 18 شحن 51 قرشن يمزألو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا كلتا 219 قرشن ناتبي 7 سنتيمن كشرف كله 100 يورو 21 شحن 970 يمزألو باركس نتحرقاو ترديكم كينو أبيرو اسكا 317 بزيح نيرو حزها 519 خينيو دولار اسكا 285 بزيح نيرو لو ما عندي اسكا 288 بزيح نيو ازي مالت لعلي 3.50 وسخ أرين هنيو كام نايت مالي مسنايت مالي كنت أزر كلو مالتيو قصيلنا نريو ناي سويس فرانكي كخون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرشن ناتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 18 شحن 409 قرشن يمزألو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 291 قرشن ناتبي 45 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 154 قرشن يمزألو مالتيو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا كلتا 235 قرشن ناتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي سويزرلاند فرانك 23 شحن 510 يمزألو مالتيو قصيلنا نريو ناي كندا دولار يخون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 110 ناي كندا دولار بناي وقاقن بانكي 111 قرشن ناتبي 18 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 118 قرشن يمزألو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 235 قرشن ناتبي 71 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 13 شحن 571 إنا تجزأو عللو قصيلنا نريو ناي أستراليا دولار يخون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي
ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ወጋገን ባንኪ 101 ቅርሽን ነጥቢ 11 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 10,111 ቅርሽን ይመጸሎ። ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ወጋገን ባንኪ ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 126 ቅርሽን ነጥቢ 32 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 12,632 ቅርሽን ይመጸሎ። ቀፂልና ንሪኦ ናይ ቻይና ዩሃን እዩ ክኸውን። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2106 ይመጸሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2196 ቅርሽን ይመጸሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 27 ቅርሽን ነጥቢ 08 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2708 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ብምቕጻል እንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይኸውን። ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 37 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 19,837 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 206 ቅርሽን ነጥቢ 31 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20,631 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 253 ቅርሽን ነጥቢ 50 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 25,350 ይመጸሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋቲ ቀፂልና እንሪኦ እንግዲህ ደቂ ዓበይቲ ወይ እስካብ ሕዚ ክንሪኦ ዝፀናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት እዩ ክኸውን። ካብ ናይ ዓረብ ሃገር ኣዲምና እንሪኦ እታ ብዓለም ናብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር እዩ ክኸውን። ቅድሚ ናብ ናይ ኩዌት ዲናር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም ኣረጋገፁ። ላይክ ዘይገበርኩም ላይክ እናገበርኩም ኣበረታትዑኒ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሽን ነጥቢ 61 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48,461 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 497 ቅርሽን ነጥቢ 01 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49,701 ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 615 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 61,510 ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41,026 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 43,096 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 51 ቅርሽን ነጥቢ 40 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 51,040 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል እዩ ክኸውን። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,060 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 50 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,050 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሽን ነጥቢ 36 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 50,036 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዓረይ እንግዲህ ያው ስዑዲ ዓረብ ትርከቡ ኣሕዋተይ እንዴት ትሕብልዎ ኣለኹም? ካብ ናይ ትማሊ ልዕሊ ቅርሽን ገለን ወሰኽ ኣሪእና እኒሆ።
كندي تحولوا لكم نزل حساب ريتكم كومنت تصحفوا ليكم مالتيو نسنسخاتكم حواليتا توهاو قصيرنا نريو ناي اومان ريال يكون ناي اومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 491 قرش نتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 4910 يمصلو بمقصال نريو ناي جوردان دينار يكون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 366 قرش نتبي 38 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 26,600 قرشن يمصلو قصيلتا نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 500 قرش نتبي 96 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 50,96 قرشن بصيحو نيو بطعمي وسخ عرينا نيو بلما عن تلت قصيلنا نريو ناي إسرائيل شكل يكون ناي إسرائيل شكل بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 59 قرشن نتبي 98 سنتيمن كشرف كلو 100 ناي إسرائيل شكل 5,998 ويكعا شحنا إسرائيل شكل 5,998 قرشن يمصلو دق عبيت ወይ ማዓረይ እንግዲህ ነው ማዓንቲ በጣም ይወሰኻሪና ነው ኮምና በላይ ሸርፍ ዝወሰኽ እንስ ማለት ግን ዘበት እዩ ታይዳ ጥንቃቃ ክንገብር አለና ማለት እዩ بخمينا ጥንቃቃ አንገብር ንዝብል ደሞ ያው በዝሕ ገንዘብ ንዘለኩም ናወሰኻ ስለዝኻር ዘሎ ኣብ ኢትዮጵያ ምንም ድሕዘ የለይኩም ኮይኑ ተቐማጡ ድሕር ኮይኑ ኣብ ኢድኩም ማሕዚ ወይከዓ ውሕድ ገዚእኹም መቕማጥ እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርሱ